واجہ دگہ سوال اش انت کہ یک موقع جو استیں نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ کرا نجران جو استیں 60 مردم کیت انت، تو آ عیسائی باں، اللہ رسول مسجد توکا آیانی جو استیں استقبال کن۔ دومی شے آوانی کہ عبادت ٹیم بیتیں تو مسجد توکا اگر وتی عبادت کنن، چو عیسائی نے وتی عبادت طریقہ استیں۔ تو یہ حدیثہ چہ ما یا اخذ کت کنن کہ مرچی دورہ غیر مسلمان جو استیں مسلمان مسجد توکا عبادت کت کن؟ جی، اول ما بزانیں کہ اے قصہ کہ یک وفدے چہ نجران ءَ اتک کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ آہانا نماز ءِ وہد ءَ مسجد نبوی تہا نماز ءِ وانگ ءِ اجازت دا وتی عبادت ءِ، اے تاریخی روایتی سیرتانی تہا اتکا، بلے اے وڑیں صحیح حدیث ہچ نے۔ ہرچی کہ مثلاً اے حدیث و اے قصہ چہ سے سند ءَ روایتیں، سئیں صحیح نہ آں۔ یعنی صحیح اے وڑیں ثبوت نے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ پدا شانہ مسجد ءَ نماز ءِ وانگ ءِ اجازت دا۔ اے چون بوت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک کافرے ءَ بلی کہ اللہ ءِ لوگ ءَ غیر اللہ عبادت ءَ بکن؟ اللہ بیان فرمانی، وان المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا، بے شک مسجد اللہ ءِ انت، نو توار مجنت اللہ ءِ ہمراہی ءَ ہچ کس ءَ۔ یعنی مسجد ءِ تہا مردم صرف اللہ رب العالمین ءَ توار بجن، ہمائی عبادت ءَ بکن، ہمائی دیما وتی سرا جہل بکن۔ اللہ ءَ چہ علاوہ دگرے توار جنگ، دگرے دیما سر جہل کنگ، اے شرکے۔ اے بوت نہ کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہانا اجازت بداں کہ آ مسجد ءِ تہا نماز بواناں۔ ہچ وڑا کافر ءَ جواز نے کہ آ بیت مسلمانانی مسجد ءَ، مسلمان آئی ءَ بلاں کہ آ غیر اللہ عبادت ءَ بکن۔ پرچہ کہ غیر اللہ عبادت کنگ شرکے کہ اے دنیا ءِ تہا مستریں گناہ ایں۔ پدا چی وڑ بوت کن کہ ما یک کافرے ءَ بلیں اللہ ءِ لوگ ءِ تہا بیت و غیر اللہ عبادت ءَ بکن؟